Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي متهكا الساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. La recette نتاع اليوم هي la tarte au sucre. C'est une brioche avec une certaine préparation qu'on rajoute par-dessus. Je vous dis tchahi, زبده, سكر, un peu de crème. عندها un mode de cuisson qui est différent des autres brioches. شوفوا تجي خفيفه مليحه هذه surtout بالقهوه حليب في السحور ولا شوفوا تجي un petit peu croquante من الفوق parce que c'est le sucre qui donne cet aspect caramélisé والداخل شوفوها كيفاش fondante. C'est pas de la crème, c'est juste avec le beurre مع le sucre ou la crème liquide اللي يمدوا لها هاد la texture. جربوها وما تندموش, elle est vraiment très très bonne. Donc نجوزو la préparation كيما مولفين. انا درت لكم دوكا لي زيكريتور ان بلان باش يبانوا. نسحقوا 200 ملل نتاع الحليب, 200 ملل نتاع الحليب يكون دافي. On va activer notre levure. 2 cuillères à soupe de sucre, je مغارف تاع سكر. نسحقوا 20 g de levure fraîche ou 7 g de sèche. 7 غرامات نتاع الخميره تكون يابسه ولا 20 g تاع طريه. Vous multipliez par 3 la quantité de levure sèche باش تجيكم la fraîche. 7 g sèche fois 3, ça nous donne à peu près 20-21 g de fraîche. Toujours هكذا. Donc نخلوهم يخمروا. كي يخمروا pendant 15 minutes شويه نزيدوا 2 حبات بيض, 2 œufs. نزيدوا 120 غرام تاع زبده ولا مارغرين تكون دايبه, تكون دافيه ماشي سخونه بالكو سينو يطيب لنا البيض. هنا نخلطوا كامل هاد لو ميلونج تاعنا ونبداو bien sûr. Après on va aromatiser. شوفوا l'idéal c'est d'avoir de l'arôme vanillé. هذه كامل مليحه. نتوما كيما نقول لكم توجور انا نمد لكم une base تاع la recette et vous les saveurs vous reviennent. Le choix c'est à vous de voilà, il vous revient. هنا زدت ما بات دو فاني. دونك لا فاني كيما تحبوا راكم تشوفوا كيفاش مردتها لي كامل, ما نبدها لي كاع البيتران. نورمالمون نحبس وندير ما فاني مي ابري ما تخافوش كررتها كاع بشويه عجين. هنا نخلطوا كامل لو ميلونج تاعنا ومن بعد نبداو نواسيو لا فارين تاعنا تاع ميزي. لا فارين نسحقوا 470 غرام, دو 450 à 470. مي انا البيض شويه كبير دونك خدا لي 470 غرام فارينه بلس 6 غرامات نتاع الملح. راكم تشوفوا توجور ندير دابور لا فارين ومن بعد نواسي شويه ملح ومن بعد نعاود ندير لا بارتي تاع لا فارين اللي قعدت لي. نعجنوها jusqu'à ce qu'elle se détache des parois. بعد وحدكم ديروا هذاك ليسي ترفدوا ان بوتي مورسو وتحلوه وتشوفوا لا بات تاعكم الى انحلت, الى عندها العلك. راكم تشوفوا هكذا. وهاد لا ميثود تواسيوها باليد sans aucun souci. راكم تشوفوا elle commence à se détacher من لي بور من تحتها. وهنايا نخلوها تخمر. دوك تشوفوا نوري لكم كيفاش الاخر لا بات تخدمت بيان. ديروا توجور هاد لا تكنيك. انا نقول لكم 5 minutes, ça dépend de la puissance, ça dépend de la chaleur de la pièce. كل واحد كيفاش les facteurs هادو qui font que la pâte elle varie d'une condition à une autre. لازم l'essentiel تكون يجيكم هاد لاسبي اللي تكون فريمون ها هوك العلك يكون فيها مليح سولمون. ونخلوها تخمر elle double de volume. الأحسن تكون dans une pièce 28-30 degrés, c'est parfait. بعد ما تخمر لا بات ديالي انا عندي ان مول هنايا نتاع 30 سنتيمتر باش ما تجينيش بزاف عاليه. 30 سنتيمتر المول تاع اللي يكون عندكم. هنا جو لي شوميزي باسكو سي جامي تخمر لي بزاف لا بريوش ما نمسوهاش كامل. راكم تشوفوا سيو دفقوها برك باش تقعد لنا الخميره, يقعدوا لنا هذوك لي بول دير كامل للداخل. اي لا بريوش دابور elle va prendre un temps réduit باش تعاود تخمر une deuxième fois وزيد تقعد لنا فريمون بيان ايريان. هنا نستفوها تري بيان في البلا ديالنا بلا ما نحو لها الخميره تاعها كامل ونخلوها تخمر انفيرون allez une trentaine de minutes, نص ساعه à l'abri du courant d'air. ومن بعد نجوزو لا بريباراسيون نتاع le beurre et le sucre. هذيك هي كيما نو دوني شتو هذاك لاسبي اللي وريتو اون ديري كريمو لداخل. انا هنا واسيت لو بور كان بزاف غامولي. يا اخي ما تواسوش بزاف غامولي, خدموا سيو تخدموا شويه يكون شويه بارد تخلطوه غير مع السكر باش يكون مفروز ان بتي بو. فوالا
Vous pouvez le parsemer après sur la tarte. 120 grammes de sucre, 50 grammes de beurre, 120 grammes de sucre و 50 grammes de زبدة. هكذا on essaye de mélanger. أنا هنا كان بزاف طري. شوفوا كنصط يكون موان باش نقدر نحطو très bien sur la tarte. بعد ما خمرت لي bien la tarte, je vais faire des trous هكذا avec un dos de cuillère ولا كيما وصيت لهنايا. ومن بعد vous essayez de disposer كامل من الفوق هذيك الزبدة والسكر. صدقوني هاد لا بريوش elle est excellente. C'est la tarte au sucre qui est très répandue dans le nord de la France. Un petit peu... c'est pratiquement un peu la même recette. Hein. C'est pas tout à fait la même recette, mais هكذا هادي تجي شوية un peu plus épaisse. Voilà. نحطو كامل هذاك الزبدة. لو كان بارد شوية على ليميت رجعوه للفريغو باش ما تعاودوش ديروا الزبله كيما درت هنايا. باش يجي شويه بارد تقدروا تقسموه. انا هنا كان معجن لي دونك كانوا دي بارتي ما دخلهمش لو بور اي لو سكر. مي راني نقولها لكم باش ما ديروش الغلطه ديالي. مع اللي ندير بليزيور شوز على فوا دونك سي با دو تو ايفيدون. هكذا نحطوهم ونعاودوا هنايا نديروا الفوغ تاعنا باسكو هنايا اون فا لا كوير ديريكتومون. نحطو نديرو لا كويسون تاعنا ا 265 ا 170 على حساب الفوغ تاعكم. نخلوها طيب لمده 25 30 دقيقه 25 à 30 minutes de 165 à 170 tout dépend. انا ندير une chaleur tournante. الا ما عندكمش لا chaleur tournante واسيو الكتريك هذيك ستاتيك بصح زيدوا لها 10 دوغري يعني تكونوا من 175 ل 180 de 175 à 180 si c'est une chaleur statique. هنا نعاودو نردوها تخمر. تزيد تخمر لنا واحد 15 دقيقة حتى فريمون هذيك الزبدة تدخل لها كامل للداخل. دونك on la laisse encore pendant واحد 15-20 minutes. après نرجعوها طيب هاكا كما قلت لكم فهمت لكم لا تمبيراتور نتاع الطياب. شوفوا كيفاش خمرت لي دوزيام فوا ما نخلوهاش بزاف غير شويه. ومن بعد نرجعوها طيب نعاودو نزيدو لها 100 مليلتر نتاع ابري 30 مينوت دو كويسون نحوها ونزيدو لها 100 مليلتر دو كريم ليكيد. اسيي ديت ريغوليير باسكو هنا كنت نفيلمي بيد والاخرى تدفق لا حكموا البانسو زيدوا لها شويه كامل باش تبرق. فوالا نعاودو نرجعوها 10 دقائق الطيب في الفوغ. شوفوا هاد لا بريباراسيون اللي تمد لا بريوش تاعكم لداخل l'impression d'avoir une crème à l'intérieur. C'est excellent. La crème, le sucre et le beurre. شوفوا دوكا نحيتها 10 دقائق ابخي نحيتها نخليها تبرد وهي الأحسن تاكلوها تياد. Elle est très très bonne كي تكون تياد. شوفوا هذا il est un tout petit peu هكذا كروكون. دوك تشوفوا كي نقسمها كيفاش تجي شابه لا بريوش تاعنا و فريمون elle est très très bonne. شوفوا هادوكا هاكا تشوفوا داك لا كريم كيفاش دخلت لداخل. دونك هذاك لو بول داخل من الفوق شويه هكذا ليجيرمون كروستيون جو دي بيان هكذا غير شويه تحسوا هذاك تقرمش شويه الفوق والداخل شوفوها كيفاش معسله. فريمون n'hésitez pas à l'essayer parce qu'elle est très très bonne. وكيما ما نقول لكم ميرسي بوكو pour vos gentils commentaires et الله يكبر شانكم ويعلي مقامكم وصحة فطوركم. et à demain pour une nouvelle recette.